Jamais جا هكذا. القنطرة هذه غلقت ها. للوصول الى الفضاء ان شاء الله. السلام عليكم ورحمة الله وبركاته، مرحبا بكم معي الإخوان ديالي اليوم فيديو جديد، فيديوهات الحمق الشجر مع كوكب الكرغولي. عدنا إليكم من جديد عاوتاني أخوتي، نعم عدنا إلى كوكب الكرغولي مع عمهم تبون اللي فقد السيطرة، طار له الفريخ. شي فيديوهات عاوتاني مازالين كاع فيديوهات الحمق الشجر، داكشي علاش ما تنساوش واحد like، commentaire، بارطاجيو الفيديو مع الاصدقاء ديالكم، واللي كيشوف لي اول مرة ما ينساش ينزل ويشارك ويفعل زر الجرس باش يوصلوا كاع الجديد ديالي. ما نطولش عليكم اخوتي، بداو على بركة الله. تكوين جزائريين للوصول الى الفضاء ان شاء الله. علي علي بطل فليت هيا بريك غندايز. سير الله يمسخك يا ولد حرام من فعيلك يا الكذاب، وناري على كذاب. دابا اخوتي واش هذا ما هاربش ليه بالرجوله؟ غير قولوا لي واش ما هاربش عليه؟ السيد عنده ازمة في العدس اللوبيا، باغي يطلع الناس للفضاء باش بالدعاء فقط. دابا هادي ماشي التسطيع، ماشي الحماق، مع عمهم كذبون انتظر منه اي حاجة بالرجوله. ما تجيش معكم النهضة الصناعية ولا ال motocycle مالك مخلوع، مالك مخلوع. يا ربي السلام، باينة راه بنادم اللي كيكون شرير تيبان من الملامح ديالو، باين الشر خارج له من العينين ديالو من الودنين ديالو، راه بزاف. والله يدير تاوي ديال الخير. ايش هاد الفضيحة، ايش هاد الفضيحة؟ بدي يا عمهم طيط فضيحة تبع واحدة اخرى، بزاف اصاحبي، رجوع لله ويهديك ربي. عمهم كذبون باينة تقطع عليهم صافي، داكشي تقول له دبر له، دبر له دغيا، دبر له، يمستق مرونها وقايل شي حاجة ماشي هي هذيك. هذا قالب زوين. ان لم تستعي افعل ما تشاء. استبعدت باللي فيه ناس مغديتهم العصابة، يجوا في الليل يلموا كاع السلعة اللي في الحانوت والحوانيت. ويرموها في البحر ويخلقوا مجاعة، وتخرج الناس للشارع وهذا ويصير الانقلاب ويصير كذا ويصير كذا. العصابة اليوم عندها أموال طائلة، راح تدوزر راح تدوزر. أموال لا تعد ولا تحصى. حاولوا يشروا الصحفيين، حاولوا يشروا هذه، حاولوا يشروا، خايفين. أنا ما نفهمش، واللي فاهم يفهم لي. أنا نعرف باللي المواطن الجزائري هو اللي يستهلك أكثر العدس، يستهلك الفاصوليا. كيفاه يخلق لي أزمانة في اللوبيا والروز والعدس؟ هذه مقصودة والله العظيم، أقسم بالله يا اللي حكمته إني ندم على النهار اللي زاد فيه. دبر سالي. يمكرون يمكر الله والله خير الماكرين. سيدي الرئيس، هذا الكلام مقصودة جدا. بزاف اخوتي، واش دابا هذا رئيس دولة؟ غير قولوا لي عار الله واش هذا رئيس دولة؟ تيقول حتى جملة مفيدة. والله تصنت له الندوات الصحفية ديالو، والله ما تسمع من عنده جملة مفيدة وحدة، جملة وحدة مفيدة ما يعطيهالكش. خدام غير الشكلي في العكلي العدس اللوبيا، الله نحكمو ولا مكتوب الله، انا ما نديرو. لا، لا حول ولا قوة إلا بالله. دابا هذا رئيس دولة، كيف بغيتي تكون هاد الدولة هادي؟ كيف بغيتي؟ راه بعضهم عندهم أكبر طوابير، عندهم. الازمة في العدس واللوبيا وفي المواد الغذائية كاملين. بغيتي الحليب خصك تنوض له مع 4 الصباح، بغيتي الزيت تنوض له مع 3 الصباح، راه بزاف. لا فله اخوتي بالرجوله. وفي الاخر يجي يقول لك الجزائر قوة ضاربة. باش اللوبيا والروز والعدس. اي والله يدير الخير. امين اخويا امين. الجزائر قوة ضاربة. والله الا لا فله، اقسم بالله هذا عمهم كذبون. كوميدي كوميدي بمعنى الكلمة، راه بزاف. امون الجزائري. يجعل الخير ان شاء الله، الله يجعل الخير ان شاء الله، امطار رحمه ان شاء الله يا ربي، ان شاء الله امطار رحمه. خوتي واد برجه راه من الطرف للطرف، jamais جا هكذا، القنطرة هذه غلقت. ها الله يجعل الخير، الله يجعل الخير ان شاء الله يا ربي. هاملك السكان ولا كاين اللي يلحق لهم للديار. والله الا قلت امون الجزائري راه سبيطار الحماق صافي. راه كنقولها لكم اخوتي، هاد الناس راه كوكب بوحدو، راه مسطين، راه مقطعين الاوراق، راه اي حاجة حمقى، اي حاجة ما تطيحلكش في بالك، شي حاجة ديال الحماق الحماق كتلقاه في الكوكب الكرغولي. ها قلت امون الجزائري، ها انت يلا راه فولا اخوتي والله العظيم الا زعما كوكب الكوميديا والضحك بالرجوله. وصلنا للنهاية ديال الفيديو اخوتي، كنتمنى الفيديو يكون الاعجاب ديالكم. الى عجبكم الفيديو ديال اليوم ما تبخلوش علينا ب les likes، commentaire، بارطاجيو الفيديو مع الاصدقاء ديالكم. واللي كيشوفني لاول مرة ما ينساش ينزل ويشارك ويفعل زر الجرس باش يوصلوا كاع الجديد ديالي. وتهلاو لي فراسكم اخوتي، نشوفكم في فيديو جديد ان شاء الله. مع السلامة.